چمبے دی ٻوٹی۔ تے مرشد من وچ لائی۔ نفی اثبات دا پاݨی بھریا تے ہر رڳے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، اڄ تہاݙے واسطے آیا، یقیناً ایں ٹائم میں شہر خاموشاں دے وچ موجود ہاں، قبرستان دے وچ موجود ہاں، اور اے قبرستان جانگلہ وستی دے نال پیر کبیر شہید دے ناں توں ایک قبرستان ہے، دربار موجود ہے۔ اور ناظرین، اڄ میرا مقصد اے ہئی کہ انسان جیندیاں بڑا بڑا کجھ اپݨے واسطے کریندا ہے، بڑے بڑے محل بݨویندا ہے، بڑیاں بڑیاں عمارتاں بݨویندا ہے، بڑیاں بڑیاں اوندیاں خواہشاں ہوندیاں نے کہ میری اچھی کوٹھی ہووے، اچھی کار ہووے، میرا ایک بہت بڑا مرتبہ اور مقام ہووے۔ یقیناً اساں آخرت واسطے نہیں سوچینے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨی آخرت واسطے سوچوں۔ اور جݙݨ میں قبرستان دے وچ آیا تاں میرے واسطے ایک بڑی عجیب ڳالھ ہئی کہ اتھاں ڈھیر ساریاں ایسیاں قبراں ہن جیڑھیاں ڈھٹھیاں پئیاں ہن، جنہاں دا کوئی وارث کائنی، جتھاں کوئی آندا کائنی۔ اور ناظرین، میرے نال اتھوں دے علاقے دے کافی سارے لوگ موجود ہن، انہاں کول پچھسوں کہ کیا ماجرا ہے، کیا ایں قبرستان دے وچ کیوں لوگ نہیں آندے، اور اے وی پچھسوں کہ کیا اے قبرستان کتنا ایک پرانا ہے۔ جی جناب، ݙسیسو کہ اے قبرستان کتنا ایک پرانا ہے؟ اے تقریباً سئیں، ایکوں تساں سمجھ گھنو 80، 90 سال، 80، 90 سال قدیمی قبرستان ہے۔ اور اے بابا کبیر شاہ شہید سرکار دے ناں دا ہے۔ اور تساں آئے ہو اڄ انہاں قبراں دی حالت ݙیکھݨ، میرے کوں خوشی تھیندی پئی ہے کہ کوئی تاں ساݙے پچھوں آیا انہاں قبراں دی پوزیشن ݙیکھݨ۔ ہاں جی ناظرین، میں آئے وے۔ جی، میں اپݨے والد صاحب دی قبر تے آیا، لیکن اے او جائے جتھاں کݙاہیں کݙاہیں دل کریندے بار بار چکر لاوے نا، سوچے نا، اڄ لوکاں کول آئے، لوکاں کوں ݙیہدے پئے ہیں جیڑھے مݨاں مٹی تلے دٻے پئے ہن، خاموش پئے ہن، تے کل اساں وی آ ونڄݨے۔ کیا اساں اپݨے رشتے داراں دے، اہل احباب دے، پیو ماء دے قبراں تے وینے؟ اگر اساں نہیں سے ویندے یار، ساݙی اولاد کݙاہیں آسی؟ نہ آسی۔ ساکوں چاہیدا ہے کہ جیویں اساں وینے ہیں، اساں اپݨے ٻالاں کوں وی آکھوں کہ والدین دی قبر تے ڳئے کرو۔ ہاں، منیر تاج صاحب، تہاݙا وی قدیمی قبرستان ایہو ہے، اور چلو اچھی ڳالھ ہے، تساں ساکوں مل ڳئے، اور تساں ملک پاکستان دے ایک نام، زندگی واسطے تے ہر شخص سوچیندا ہے کہ میرا ایک بہت بڑا مرتبہ ہووے، بہت بڑا مقام ہووے، میرا ایک بہت بڑا بنگلہ ہووے، بہت بڑی گݙی ہووے۔ ساکوں اپݨی آخرت واسطے اساں لوگ کیوں نہیں سوچینے؟ اچھا سوال کیتے تساں، اور میں ایندا جواب مختصر ݙیوݨا چاہنا کہ اڄ وی، ہݨ ایں ٹائم we اپݨے آپ کوں اللہ سائیں کولوں بخشواوݨ، معافیاں منگݨ آئے ہیں کہ اللہ معاف کر ݙیوے۔ جو جوانی وچ ساݙے کول غلطیاں تھین، ساکوں اللہ معاف کر ݙیوے۔ اور اساکوں ہر ویلے ݙرنا چاہیدا ہے، کیونکہ جا ایسی ہے جیندے بعد اللہ نے حکم کرݨے، کھڑے تھی ونڄو، اساں کھڑے تھی ونڄݨے۔ کیڑھے منہ نال ویسوں رب دے سامݨے؟ فنکار ہیں، جو ہیں، او اپݨی جگہ تے رہ ڳئے، لیکن اللہ دے بندے تاں ہیں نا۔ تے اللہ ساکوں ہکو ہک ڳالھ پچھسی کہ میں تہاکوں دنیا تے اتنی عمر ݙتی، تساں میرے واسطے اتنا عرصہ اتھاں رہ کے اڄ جو میرے کول آئے تو کیا گھن کے آئے ہو؟ شرمندگی علاوہ کئی شے نہ ہوسی۔ ایں ڳالھوں اساں اللہ کولوں معافی منگدے ہیں، اللہ بخشݨ والا ہے، اللہ ساکوں معاف کر ݙے۔ جی ناظرین، تہاݙی گفتگو کرویندا پیاں وی پاکستان دے نامور آرٹسٹ، نامور فنکار منیر تاج صاحب ساکوں اتھاں ملے پیر کبیر شہید دے قبرستان دے اندر۔ اور ناظرین، میں تہاݙے نال ایک بڑی دل دی ڳالھ شیئر کرنا چاہنا۔ تساں، میں، اساں سب نے، موت حق ہے، قبر دا شک ہے۔ یقیناً ساکوں اپݨی آخرت واسطے سوچݨا چاہیدا ہے، زندگی واسطے ہر شخص سوچیندا ہے۔ اور اتھاں ٻئے وی کافی سارے لوگ موجود ہن، اساں انہاں کول پچھسوں کہ اے قبراں جیڑھیاں ڈھٹھیاں پئیاں ہن، کیا انہاں دا کوئی وارث ہے؟ کیا انہاں دے پچھوں کوئی آندا ہے؟ صرف اساں لوگاں نے ہک فطرت بݨا گھدی ہے کہ محرم دے ݙیہاڑیاں دے وچ اپݨے وارثاں دی، اپݨے یعنی بزرگاں دی، اپݨے پیاریاں دی قبر تے آوݨے، میں سمجھداں کہ اے یقیناً غلط ہے۔ جیویں اساں باقی کماں واسطے اپݨا وقت کڈھینے، ساکوں چاہیدا ہے کہ اپݨے پیاریاں دی قبر کوں ݙیکھݨا چاہیدا ہے۔ بارش ہے، اندھیری ہے، جانور ہن، 100 معاملات ہن۔ اور یقیناً دوستو، اگر اساں اڄ نہ سوچیسوں، اگر اڄ اساں اپݨے بزرگاں دی قبر تے نہ آسوں، اپݨے پیاریاں دی قبر تے نہ آسوں، یقیناً ساݙی قبر تے وی کوئی نہ آسی۔ جی بھائی جان، اے ݙسیسو کہ تساں اتھاں کیا کریندے پئے وے؟ بھائی جان، اساں اتھاں اے ڈھیسر دیاں قبراں ڈھٹھیاں پئین، بارش آئی ہے، ساریاں قبراں ڈھٹھیاں پئین، اتنا تک کہ سلیپاں نظر آندیاں پئین۔ اساں اے آکھݨا چاہنے ہیں، جنہاں دے پیارے، جنہاں دے بزرگ ایں کبیر شہید قبرستان وچ آئے ہوئے ہن، او آ کے اپݨے قبراں دی ݙیکھ بھال کر ونڄن، انہاں کوں بݨا ونڄن، مٹی شٹی پا ونڄن، خیال کرن، کیونکہ او انہاں دے بزرگ ہن، اپݨے بزرگاں دا خیال کرن قبرستان۔ جی ناظرین، ساݙی ڳالھ مہاڑ تھیندی پئی ہے ہک شخص دے نال کہ جیڑھے اپݨے پیاریاں دی قبر ودے بݨیندن اور ایں قبرستان دے اندر موجود ہن۔ یقیناً کہ انہاں کوں اپݨے پیاریاں نال، اپݨے بزرگاں دے نال ڈھیر سارا پیار ہے۔ اور میں ایویں ہی تمام دوستاں کوں میسج ݙیساں، تمام دوستاں کوں پیغام ݙیساں، ضروری نہیں کہ ایں قبرستان دے وچ، ہر قبرستان دے وچ جتھاں جتھاں تہاݙے پیارے موجود ہن، انہاں دی ݙیکھ بھال کرو۔ ساݙے واسطے اے وی عبادت ہے۔ اگر ماں پیو زندہ ہے تے انہاں دی خدمت کرو، اگر ماں پیو دنیا فانی توں چلا ڳیا ہے تے یقیناً او ساکوں ݙیہدے پئے ہوندن، کیونکہ اللہ تے اللہ دے پیارے نبی دا فرمان ہے کہ جݙاں اساں قبرستان دے اندر ویندے ہیں تے قبرستان دے اندر جتنیاں وی روحاں ہوندیاں ہن، او ساریاں ساکوں ݙیہدیاں پئیاں ہوندیاں ہن۔ اگر اساں اڄ کہیں دی قبر تے آسوں تے کل کوں ساݙی قبر تے وی کوئی آسی۔ ساݙے نال باقی وی کجھ لوگ موجود ہن، انہاں کول پچھدے ہیں کہ اے اتھاں کیا کریندے پئے ہن۔ ہاں جی بھائی جان، تساں اتھاں کیا کریندے پئے وے؟ بھائی جان، اساں اتھائیں بارشاں توں بعد ݙٹھے، بری حالت تھئی پئی قبرستان پورے دی، قبراں ڈھٹھیاں پئین، بالکل انہاں دے وارث آندے کوئی نہیں پئے۔ اساں انہاں کوں ریکویسٹ کریسوں، باقاعدہ اپݨے پیاریں کوں آ کے ݙیکھ بھال کرن، انہاں دی سنبھال رہون، تاکہ ہر بندے نے، انسان نے دنیا توں ٹر ونڄݨے، اساں وی ٹر ونڄݨے، اے وی ٹر ڳئن۔ ہاں بھائی جان، اے ݙسیسو کہ اتھوں دے علاقے دے یا جیڑھا اتھوں قبرستان دا جیڑھا وی کوئی نگران ہے، کیا او انہاں قبراں دی دیکھ بھال نہیں کریندا؟ بھائی جان، ڳالھ ہے کہ جیڑھے انسان کوں اپݨے اللہ پاک یا قبر نظر آ ویندی ہے کہ اوندے دل وچ خوف خدا دا آ ویندے، او آ کے اپݨے سنبھال گھندن۔ باقی دے لوگ کجھ ایسے وی ہن کہ جیویں تساں آہدے پئے ہاوے کہ انسان ہر کم واسطے ٹائم کڈھیندا ہے، تے ایں کر کے اے آخرت ہے، ہر انسان دی ہے، آ کے ٹائم کڈھن، انہاں کوں سنبھالا کرن، ݙیکھ بھال کرن، بݨواون، جوڑن۔ مستری مزدور موجود ہن قبرستان دے اندر، 24 گھنٹے ہر چیز دی سہولت ہے انشاءاللہ۔ ہاں جی ناظرین، یقیناً ہک بڑا افسوس تھیندا پئے، اور سب توں پہلے میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ جیڑھے تہاݙے پیارے تہاݙے کول وچھڑ ڳئن، اساں جیندیاں تے بڑی قدر کرینے انسان دی۔ اساں آہدے ہیں تیݙے بغیر ساݙا گزارا نہیں، توں ہیں تے اساں ہیں۔ یقیناً اگر اساں جیندے ہیں فخر کرینے ہیں، اے ماݨ کرینے ہیں، تے ساکوں چاہیدا ہے کہ مر ڳئیاں وی انہاں دی قدر کروں، کم سے کم ٻیا کجھ نہیں تے انہاں دی قبر دے اتے ونڄ کے ݙو ٻک مٹی دے تے پاؤں۔ ناظرین، ہک خوبصورت سٹوری، ہک خوبصورت ڈاکومنٹری تہاݙے واسطے گھن کے حاضر ہے رضوان قلندری، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور یقیناً ایویں ہی کافی ساری پروگرام، کافی ساری ڈاکومنٹریاں، کافی سارے ملکی حالات، وسیب دے حالات تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ بہت مہربانی، اللہ حافظ۔ الف اللہ۔ چنبے دی ٻوٹی تے مرشد من وچ لائی۔ نفی اثبات دا پاݨی بھریا تے ہر رڳے ہرجائی۔ میں جھوٹا میرا مرشد۔ تے جس اے ٻوٹی لائی۔ تاڑی مار اݙالاں ٻاہوں، تے اسی آپے اݙݨ ہارے۔ الف الا چنبے دی ٻوٹی، تے مرشد من وچ لائی۔ نفی اثبات دا پاݨی بھریا، تے ہر رڳے ہر جائی۔ میں جھوٹا میرا مرشد سچا، تے جس اے ٻوٹی لائی۔ تاڑی مار اݙالاں ٻاہوں، تے اسی آپے اݙݨ ہارے۔ چنبے دی ٻوٹی، تے مرشد من وچ لائی۔ تاڑی مار اݙالاں